بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد سنواصل درسنا في هذا الكتاب. قبل المواصلة في الدرس تنانت درس لا من أستكاكلو نورال محل ومحلات عندنا تعليق عندنا كتر يازو تعليقوች አጭር ታሪኮች አሳልፈናል። ቦታቸው ይቀያየራል። بعض الإخوة ሻራም ሲያረጉ ነበር بعد نهاية زمن الدرس ስለሆነ ወደ ቀኝም ወደ ግራ አንዳንድ ቁጥር የያዙ ታሪኮች ሁለት ታሪክ የፈቂ ቦታቸው ተቀያይሯል። الصواب የመጀመሪያው ታሪክ في المسألة الرابعة قرنه بهذا اتخاذ قبور الأنبياء مساجد على ولاي ይሄ ወደ ቀኝ ያለው አንደኛው ቁጥር يعني انه لما قرن بذلك الدعاء اتخاذ القبور مساجد علم ان اتخاذها مساجد ذريعه الى اتخاذها اوثانا የሚለው في المسألة الرابعة የሱ تعليق መሆኑ ነው صواب። አሁን የቀራው تعليق ቦታ ደግሞ ወደ ግራ ያለው في تطهير الاعتقاد ولهذا الامر ثبت في الاحاديث النبويه اللعن على من أسرج القبور الملو دقمو زو الأمر ما ثبت في الأحاديث النبوية من لعن من أسرج القبور وكتب عليها وبنى عليها ملو السلاي ما هو نو يهنيو ودقرا عند كتر يازو تعليق صوابو يهنو من له. الشيء الآخر تخريج حديث ابن عباس دي الإمام ابن عبد الوهاب رحمه الله من بلاوال بلنا أخرجه من دنا يالوت أصحاب السنن كلهم بلاوال شارحوا من عدا ما نال نسائن استثناء وتتوال الصواب ما قاله صاحب المتن السم بلنا التنان تدقسكواቸው 2046 እና 47 ሐዲሶች ነበሩ። ከዛ ቀደም ብሎ ከባቡ የመጀመሪያው ሐዲስ باب التغليظ في اتخاذ السروج على القبور በሚል عنوان ይሄን የመሰለ عنوان ነው። ነሱ ላይሆን ይችላል። እዛ ላይ 2043ኛ በብዙ ንስኻ ወይ 42ኛ ሐዲስ የኢብኑ አባስ ሐዲስ ነው باللفظ الذي رواه صاحب المتن። ስለዚህ ነሳኢም ላይ ምንድነው ነው የምንለው ሐዲሱ بلفظه من مسند ابن عباس على يصاحب المتن وعبابال نو صواب الشارح እንግዲህ ይሄ نسبة الأحاديث إلى مخرجها يا شباب تنش تذكرنا من يسفلقوال بلنا لا يسلم من الخطأ فيه أحد من العلماء خطأ كخطأ انقديه مدين يلم بلوغ المرام دروسوቻችን ላይ الحافظ እንግዲህ إذا أطلق الحافظ ما انهم يبالوا بلنا ሳያንን ደረጃ የተሰጣቸው በስምምነት እሳቸው ላይ እንኳን ይሄ ነገር ስለዚህ ይሄ ምንም ችግር የለውም ነው። أصحاب السنن مالكاቸው ابن عبد الوهاب في محله ነው. أما درسنا هذه الليلة باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم جناب التوحيد وسده كل طريق يوصل إلى الشرك. ይሄም እንግዲህ مهم የሆነ ባብ ነው። عندنا ملوت الشيخ ابن عبد الوهاب رحمه الله باب ما جاء سلامتاو ميبرارابت باب نوالو في حماية المصطفى وهو نبينا محمد صلى الله عليه وسلم مصطفى سلام طبقاچو يحما انغدي ምንድነው مصدر ይባላል حما يحمي حماية رعاية رعاية እንደሚባል ይሄ مصدሩ እንግዲህ ወደ ፋይሉ ተጠግቶ ነው المصطفى أصله تائي ነው مصطفى ነበር ምን ተደርጎ ይገለበጣል ብለናል። يفتعل تا ምን ተደረጋለ ብለናል። ጣ ተደርጋ ስለምትገለበጥ ጣ ሆና ነው አስልያ አይደለችም። ጣይቱ اسم المفعول ይባላል። ስለዚህ ይሄ ኢዕራቡ ሒማያ የሚለው መስደር ነው። ወደ ፋኢሉ ተጠግቶ جناب التوحيد የሚለው ደግሞ የመስደሩ مفعول به وبعد جره الذي أضيف له كمل بنسب أو برفع عمله قرتنا الخلاصة له. ስለዚህ ነብያችን الله سبحانه وتعالى የመረጣቸው ነብይ
ስለመጠበቃቸው የተውሂድን ጎን የተውሂድን ክልክል ስለመጠበቃቸው በጣም አድርገው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠብቀዋል። ወሰድህ ስለመዝጋታቸው ሒማያ ባለውን የሚተዓጠፈው አሁንም መጅሩር ነው። ያ ፊ ሒማያ የሚለው በፊት ለተጀረረ የማዕጡፍ ነው። የማዕጡፍ عليه حكم ይዛል። አሁንም መስደር ነው اضيف الى فاعله كل طريق يوصل الى الشرك ወደ ሽርክ የሚያደርስን መንገድ ሁሉ ስለመዝጋታቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ሰበብ ዘሪዓ ወሲላ ለሽርክ የሆነውን ሁሉ ነገር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديث كثيره እንዳሳለፍነው ዘግተዋል። ስለዚህ ከልክለው ሽርክ ክልክል ነው ብለው ዝም አላሉም ነው። ሒማያ ማለት የተውሂድን ሒማያ ክልል የተውሂድን ጃኒብ ጠብቀው ከዛ በኋላ ባቡን ወደ ሽርክ የሚያደርሰውን ባቦች ደግሞ ክፍት አልተዋቸውም። ምን አድርገዋቸዋል? በሙሉ ዘጋግተዋቸዋል። እንግዲህ ጠሪቅ ብዙ ጊዜ ተባብለናል። ይذكر ويؤنث ብለናል። አሁን በተዝኪር ነው። وسده كل طريق እንግዲህ طريق مضاف اليه ነው። يوصل ملو جمله في محل الجر طريق لملو نعت ስለሆነ በيوصل መወصፉ በያ በተጀመረ ሙዳሪዕ ሙዘከር ነው በሚለው ነው። አለዛ ሙአነስ ነው በሚለው ደግሞ ምን እንል ነበር? كل طريق توصل الى الشرك ስለዚህ توصلም ቢሆን ሷዋብ ነው። يوصل ብንልም ሁለቱም ሷዋብ ነው። لأن الطريق يذكر ويؤنث. قال المصنف رحمه الله تعالى باب ما جاء في حماية المصطفى صلى الله عليه وسلم جناب التوحيد وسده كل طريق يوصل إلى الشرك. المقصود بالترجمة ابن عبد الوهاب انقدي بترجمة ويقصدت بعض الشراح اندالت أن الشريعة المحمدية والملة الحنيفية كما جاءت بالأمر بالتوحيد وبالنهي عن الشرك كذلك جاءت بسد وسائل واسباب وذرائع الشرك. እንግዲህ እስልምና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተላኩት ማንኛውም ነብይ ከሳቸው በፊት ያሉት ተውሂድን በማስተማርና ከሽርክ በመከልከል ነው። በዚህ እንደመጣች ሁሉ ሸሪዓችን ወደ ሽርክ የሚያደርሱ ነገሮችንም በመዝጋት መታለች ሸሪዓ። ስለዚህ ወሳኢል አስባብ ዘራኢዕ الشرክን ይዘጋል ሸሪዓችን። ምክንያቱም لأن الوسائل لها من ብለናል حكم أو أحكام المقاصد سلالات ይህንን ያረጋል ዲናችን። ሲፈስሩልን الجناب هو الجانب ጀናብ ያለውን ሲፈስሩ እንግዲህ ጃኒብ ማለት ነው። ጃኒብ ማለት ጎን ማለት ነው። የተውሂድን ጎን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም ስለመጠበቃቸውና ወደ ሽርክ የሚያደርስ ነገር ስለመዝጋታቸው والمراد حمايته عما يقرب إليه ወደ ተውሂድ ከሚቀርብ ነገር ተውሂድን የተውሂድን ጎን ስለመጠበቃቸው ስለመከልከላቸው ማለት ነው የተፈለገው። አው يخالطه من الشرك واسبابه ተውሂድን ከሚቀላቀል ነገር ወደ ተውሂድ ከሚቀርብ ነገር ተውሂድን ስለመጠበቃቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ተውሂድን ሽርክ ከተቀላቀለው ችግር ነው። كذلك اسباب الشرك ካረግን سبب تؤدي الى مسبباتها ስለሚሆን ያስቸግራል። ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም جناب التوحيد حمى التوحيد በጥብቅ جملة وتفصيلا دليل ላይ እንደምናየው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠቅለል ባለ መልኩም حماية التوحيد አድርገዋል። የመጀመሪያው አያት በዛ ላይ ነው የሚመራው። መጀመሪያ የሚያመጡት ደሊል ከዛ በኋላ የሚያመጧቸው አድላዎች ደግሞ على سبيل التفصيل زرزر ባለ መልኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም جناب التوحيد طبقوا. قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى قول الله وقول الله يرابون ሁለቱም ላይ ያሳልፈናል في اول باب لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إذا عندنا نسخوች የመጀመሪያውን አያት ብቻ የሚያመጡ ንስኾች አሉ።
የኔ ኑስኻ ደግሞ ምን አምጥቷል አንድ አያ ብቻ አምጥቶ ዝም ያለ ኑስኻ አለ የለም አለ እንግዲህ አስሉ እሱ ነው የሚሉት ሷሂቡል ቀውሊል ሙፊድም ላኪን አልአያ ታኒያ አምጥተውም ይፈስሯታል ሁለቱንም አያዎች ይፈስሯቸዋል ሁለተኛዋን አያ አምጥቼ በመፈሰሬ ኢንሻአላህ እስቲፋዳ ፈዋኢድ ይኖራታል ብዬ አላህ ያስጠቅመንና ስለገመትኩ ነው ይላሉ ይሄን ማለታቸው እንግዲህ ፊአስሊ ኑስኻ ያለው ምን ማለት ነው የመጀመሪያዋ አያ ብቻ ናት ያለችው የኛ ሁለቱንም ያመጣል አኺር አተውባ 128 እና 129 ይላል በዚህ ታልቃለች አሱራ እንግዲህ አልጁምላ ብዙ ጊዜ እንደምንለው فيها 3 مؤكدات የሚያጠነክሩ ነገሮች የመጡ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አውሳፎች 1 3 4 አውሳፎች ይዘክራል አላህ Subhanahu Wa Ta'ala في هذه الآية أو في هاتين الآيتين እነዛ ሁሉ ጠንከር ባለ መልኩ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያሰበታቸው አንደኛ ችላሚቱ ሙወጢያ ለልቀሰም ይያልን ነው والله ያለ ተቅዲራን የሚማለው አንድ ነገር ለማጠንከር በመሆኑ ቃል ቀሰም المقدر مؤكد واحد لاميتو مؤكدة ثانية قد لا بلنكم من النلال قد لا تحقيق على اللجس مؤكدة ثالث دي بسوست نقر أتنكروا الله سبحانه وتعالى جملة لقد جاءكم برقد ما تواتشوهال رسول ملاكتنيا ما تواتشوهال من أنفسكم كنانت كراساتشو يوانا እንግዲህ ረሱል ነኪራ ነው የጃአ ፋኢል ነው ጃር መጅሩሩ في محل الرفع من ልናረጋው ነው ናዕት ከኛው ይሆን من انفسكم طيب لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم عموما يا شباب عربوች ማለት አይደለም عربوች ለማለት منكم ሲሆን ነው ከአረቦች ለማለት ምን ተጠቀመው ይላሉ منكم منهم እኮ الجمعة نوم الله ها رسولا منهم يا كونه من العرب مالت من أنفسهم كونه قدي كجن كملائكة يالهونه كنيا كسو يهونه يتلك نعمان يا شباب كليلا بيهون كو مردادات አይቻል ጅኒ ቢሆን ወይ ደግሞ እነሱ አቅል ስለሌላቸው እንዴት አኑእሚኑ ሊበሸረይኒ مثل ማመን ያለበት ለዛ ነው የምትረዳው ሁሉም የሚስማማው ካንተ ሲላክ ነው ስለዚህ የእስማኤልና የልጃቸው የኢብራሂምና የልጃቸውን የእስማኤልንም ዱዓ في التفسير እኮ ربنا وبعث فيهم رسولا منهم ስለዚህ ይሄ እንግዲህ መረዳት አለብን እዛ ላይ منهم የሚለው እንግዲህ اولا لقومه ተልከዋል ከነሱ ናቸው ለነሱ እንግዲህ من باب أولى شرفناته نبياتنا صلى الله عليه وسلم رسالته لهم ስለሆነ ደግሞ من የኛ ቂራአ እንግዲህ من انفسكم ነው የነፍስ ጀም من انفسكم عزيز عليه صعب عليه በሱ ላይ በጣም የሚጣናበት ما عنتم كما مصدريات ይባላል ይሄ عنتم የሚለው ፊዕልና ፊዕሉ ሲላ ይሆናትና በመስደር ታዞራዋል مشقتكم እናንተ መቸገራችሁ በሱ ላይ በጣም የሚከብደው የሆነ ረሱል መጥቷችኋል እናንተን የሚያስቸግር ነገር በዛ በረሱሉ ላይ ምን ይሆናል ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala በጣም صعب ነው እንግዲህ دفع المضرة ይመለከታል ሻሂዱም እዚህ ላይ ነው የሚሉት እንግዲህ እኛን የሚያስቸግር ነገር ያጀባው ከኩፍርና ከሽርክ የበለጠ የለም አለ የለም አዕظم الذنوب ምንድነው ተብሏል ስለዚህ የሚያስቸግረን ነገር በሳቸው ላይ በጣም صعب ነው ያንን صعب ነገር ይከላሉ ጀናበ ተውሂድ ጠብቀዋል ለሚለውባ ሻሂዱ እንግዲህ እዚህ ላይ ነው ኢናይዙ الإعراب عزيز እንግዲህ እንደሆነ ይሆናል የማዓኒቱም ያለው መስደሩ عنتكم የሚለው በመሸቃ ተፈስሮ عزيزን ለረሱል ናዕት ነው ካል عزيز عليه ما عنتم قدي لقد جاءكم رسول فاعل من أنفسكم نعت عزيز عليه ما عنتم عنتكم عزيز عليه إذن قدي عزيز خبر مقدم كارق ما عنتم من ملو مصدر من يونات
مبتدأ مؤخر عنتكم عزيز عليه رسول من أنفسكم قال ندقمو عزيز عليه ما عنتم عنتكم عزيز صفة مرقو يعربوتا صفة لمن لرسول صفة بعد الصفة جار مجرورون قدي صفة أولاك هنا عزيز نميلو صفة ثانية بزالي ما عنتم مميلو عنتكم مميلو منيهون إلا يالو عندندوچو قدي ይሄ عزيزን የሚለው ወስፍ ነው ወስፍ ምን ያረጋል ይላሉ ፋኢል ይረፈዓል ይላሉ ስለዚህ አነቱኩም የሚለው የعزيزን ፋኢሉና ወይ ምንድነው የሚባለው ፋኢሉን ሰደ መሰደ الخبر قرتنا لكم خلاصه لا يا شباب معلش لكن جمهور البصريين يميلوت اعتماد الشرط ይላሉ ለወስፍ اما على النفي واما على الاستفهام واما على مثلهما እዚህ ላይ ስለሌለ አይሆንም ይላሉ በኩፍዮች ከሄር ለሱ ፋኢልም ሊሆን ይችላል አነቱኩም የሚለው عزيزን ለሚለው حريص عليكم በእናንተ ሂዳያ ላይ ደግሞ በጣም የሚሳስቱ የሚጓጉ የሆኑ بالمؤمنين رؤوف رحيم በሙእሚኖች ደግሞ በጣም አዛኝ የሆነ መላእክተኛ መጥቷቸዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala بالمؤمنين خبر مقدم رؤوف مبتدا مؤخر رحيم كذلك مبتدا ثاني ይላል እንግዲህ رؤوفን ሲፈስሩ ለመለየት بالمطيعين رحيم بالمذنبين كرأفنا كرحمة ما أنه أشد بلنا طيب سلز بزيه لا يعيال طيب فإن تولوا إلى الله سبحانه وتعالى النسو إعراض أرقوا جرباسة توزور بيلو بايك كتلوا بايمن باي فقل حسبي الله قلبا وقالبا بملاسهم بقلبهم النسو على كتل بلو حقا أفنقتوا إعراض كارقوا حسبي الله بال بكي الله ناو كافية الله قد الله مبتدأ حسبي خبر مقدم هنا جادو قد الله أعرف المعارف نو بلنا حسب متبالو نقر دقمو بإضافة راسوة تتعرف الميلاد سلز حسبين مبتدأ أرجو الله خبر كما أدرك اندزا من يعربوال أصله عدم التقديم والتأخير نو بلو حسبين من بلو يعربوال مبتدأ بلو الله وهذا ضعيف سلزي الله مبتدأ مؤخرنا حسبي خبر الله نو بكي كلمة عظيمة شيء داير لا يمكن تبالغ دي سويت حق الزهمة امبين بلو بيروكو كانت حسبي الله بل نو يالاتشو يال نبياتنا صلى الله عليه وسلم يا ابن عباس اثرم قرتنا في الصحيح تي كلمه شباب ابراهيم ساعات سيطالو من ارغوات البلن بلوات الرسول صلى الله عليه وسلم واصحابه عندما قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم من قالوا فزادهم ايمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل النتيجة فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم سلزه بتشهن ستهون طبب سله اغن ستاطع حسبي الله ونعم الوكيل مالت على ستل بملاس ብቻ አይደል ከውስጥ ከቀልብህ ካልክ አላህ Subhanahu Wa Ta'ala ጣትም ስንለው የነበረ ነው وأفوض أمري إلى الله طيب نتيجه فوقاه الله سيئات ما مكروا طيب ينبال لا إله إلا هو كالسليلة بحق من ملكتها يلب عليه توكلت بس لا بتشا تمكاونني وهو رب العرش العظيم يتعلق زفان عرش جتا السناو سلازه العظيمين وقراءتنا እንግዲህ በሚሚቱ ምንድናት ይያልን ነው العظيم የሚለው እኮ صفه للعرش رب ላለው ቢሆን ሚሚቱ ላይ ምንድን ነበር የሚተሐረከው
ثم مرفوع ነበር የሚሆነው العظيم እየተባለ ያለው እንግዲህ عرش ነው عرش الله يخلقው عظيم ተብሎ ከተወሰፈ اما عظمه الله سبحانه وتعالى እንግዲህ فلا يدرك كنهها ስለዚህ مناسبው እንግዲህ اذا تخلى الناس عنك الله سبحانه وتعالى اعظم المخلوقات التي علمناها كعرش በለጠ የለም الله ከዛ በላይ ነኝ ብሏል እሱን የሚገልብ የለም በሱ ላይ ከተመካ ማንንም አይነካም ማንንም አዛል ያረጋ አይችልም ስለዚህ እንግዲህ الدليل العام ይባላል او الدليل المجمل ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጀናበ ተውሂድ ለመጠበቃቸው ወደ ሽርክ የሚያደርሱ መንገዶችን ለመዝጋታቸው الدليل الاجمالي እቺ አያናት በዛውን በተባሉት ስለተወሰፉ እኛን የሚያስቸግር ነገር በጣም ስለሚከብዳቸው ከነዛ መካከል የመጀመሪያው ሽርክ ስለሆነ ሽርክን በጥብቅ ምንድናርገዋል ይያልን ወደ ተውሂድ እንዳይደርስ እንዳይቀርብ በደንብ አርገው ከልክለው አስጠንቅቀው የተውሂድን ሒማ በጣም ጠብቀዋል بعض اقوال المفسرين لا مطلنا والشراح نايلن ان شاء الله قال ابن كثير يقول الله تعالى ممتنا على المؤمنين بما أرسل إليهم رسولا من أنفسهم قدي من أنفسهم أي من جنسهم وعلى لغتهم كالنسوق وسائهنا كالنسوق عنقوا ينسوق عنقوا تناقاريون كما قال إبراهيم عليه السلام ربنا وبعث فيهم رسولا منهم متهاجتين إلى البقرة وقال تعالى لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم وتسل سورة آل عمران وقال تعالى يا هنا آية لقد جاءكم رسول من أنفسكم طيب أي منكم قدي معنا المراد معلتنا ولذا من أنفسكم منا منكم منا منهم السوء الليال بلغة كما قال جعفر بن أبي طالب للنجاشي ودسر يملسنا انقدي جعفر بن أبي طالب نجاشي أسطرته انقدي النزاء للتقرشي ويتلكوا زي ما التصحابات لما ملس رشاوي الزومت أونكم انت لالله انت كجدا يمتا من الله انت لالله كدرو جمروا يالنو يالن انقدي هدايانو بلا يترد ها وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع فناظرة إن شاء الله نرسل التفسير هذه لا أول من ثم الرشوة هدية يأتي يونات هلال رشوة كونه قبل لا بالا سلطان بيستطيع نقر يا شباب شقرنا هدايا العمال بالال بلنا وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون نزام ملكاچو ሰዎች ምን መልስ ይዘው እንደሚመለሱ እንግዲህ ሴትዮዋ እኮ አቅሎ ማሻአላህ ነበር ያንን ገንዘብ ተቀብሎ ሰውየው ያሃጃው አውሎ ከኢላማው ሚዛባ ከሆነ እሱ ችግር የለውም ማለት የማይቀበል ከሆነ ሐቅ እንጂ ከተቀበልክ ሐቅን ካልተቀበልክ ጂሃድ የሚል ከሆነ ያንን ነው ያረጉት እኮ ሱለይማን አለይሂ ሰላም ስለዚህ ምን አረገች መቋቋም አይቻልም ዱንያ ይሸነግለው ምን አይሸነግለው ሐቅ ያዘ ነው እንገባለን እናምራለን አማኑት ሰለመችኩ ብልቂስ ትባላለች ይያሉ አልሙሂም الشيء بالشيء يذكر ለነዛ ለነዓምር ምንድና ሲዘው ነው የላኩት ቁረይሾች ለዚህ ለምነጃሽና ለሱ ዙሪያ ላሉ ቀሳውስቶች ለዚህ ሌቦች እናስመራችኋለን ይያሉ የሰውን ገንዘብ የሚበሉ ራሱ ሳይማር ያሸበብ ሰው እሁድ ኮሬጅ ጥብልብልብሉና እሁድ ያለውን ላቡን ምኑን የደመው የቀን ሰራተኛ የምን ይዙ ለዛ ሙጅሪም ሄዶ ይሰጣዋል ምን እንዲያረጋው ነው ምስኪን በነፃ لا اله الا الله محمد رسول الله በሉ ተጸድቃላችሁ እንላቸዋለን እኛ አይሰሙ አላህ Subhanahu Wa Ta'ala አቅላቸውን ይመልስላቸው ከባይም በታይናቸው እኮ ነው የሚለው ቁርአን እነዘና አይነሰው ስለዚህ ነጃሺ እንዳለ ሁሉ ማለሽ ጃዕፈር ኢብኑ አቢ ጣሊብ ለነጃሺ እንዳለ ሁሉ والمغيرة بن شعبة لرسول كسرى እንግዲህ ሁለቱም ሰሃቦች ያሉት እንግዲህ አንድ ተመሳሳይ አባባል ان الله بعث فينا رسولا منا
هنا شاهدون نعرف نسبه وصفته ومدخله ومخرجه وصدقه وأمانته وذكر الحديث እንዳሉ ሁሉ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተጠየቀ መጣ ምንድናችሁ እናንተ እነዛ ነገር አምጥተው እኮ ነገር ሲያዋስዱ ነጃሺ የተባለው እንደውም በመጀመሪያ ደረጃ እንዳሰማቸው ተባለ የመናገር ራሱ መብት አትስጣቸው ሰዎቻቸው አጎት አባቶቻቸው ስለነሱ ያቃሉ የኛንም ዲን ይሳደባሉ አንተም ዲን አልገቡም ዝም ብለህ በጭፍኑ አንቀህ ስጠን አገራቸውን ወስዳቸዋልና እንዴት ብሎ ይሆናል ሳልሰማማ አልሰጣችሁም ማለት ፈራሉ እኮ ሸባብ አሁንም እንደዚህ ናቸው አሉል ቢዳ ወልአህዋ ከሚሙናና አትናገርም እዚህ ይለጥፋል አትና እዚህ መስጊድ መናገር አይቻልም ለምን መናገር አይቻልም አልሐቅ ያ ሸባብ ፍጥሪ ነው ከሰማ ሰው ይከበረ ሰው የሚለውማ ሐቅ ነገር አይደል እንዴ ለምንድነው ማንሰማው እዛ ላይ እንግዲህ እነዚህ ቡችላ ሙሪዶች ምን ይሆናሉ ግብር አያመጡ ኮንትራት የወርጫት አይከፍሉ ከምን አመጣው ሊለው ይችላል ስለዚህ አሁንም ነጃሺን እንደዛ ሲሉት አይ ይሄማ አይሆን እሰማለሁ ሰምቼ አመሳክሬ እንጂ እንዴት ብሎ አይሆን እንዳይፈሩትም እንግዲህ ሲሰማ እስከመለቅስ ድረስ እኮ ነው ይዞት ከመጣው ነገር ይሄ ወህይ ከሚወርድበት ነገር አለ ወይ አው አለ قرأ عليه اوائل سوره مريم فبكى النجاش وبكى من معه حتى اخضلت لحاه بدموعهم تساس ያረጉ ከዛ በኋላ አልሰጣችሁም ማለት እነዚህንማ ሰዎች አልሰጥም ማንም የሚነካችሁ የለም فانتم الشيوم እናንተን መግደልና ማሰቃየት ቀርቶ የሰደበ ምን ያረጋዋል አለ ነጃሺ ገሪብ ከዛ በኋላ ደግሞ ነገ መተን ሌላ ነገር እንሞላዋለን አለ ተው አትበለው ብለው እንዲኛል على كل الاحوال ሲራው ላይ በሰፊ ወረሂቅ وغيره አልፍ ስለዚህ ሻሂዳችን አሁን ለነጃሺ ምን አለ جعفر ابن ابي طالب وكذلك المغيرة بن شعبة الثقفي رضي الله عنهما لرسول كسرى يهنن بلاوا سناده جيد رواه احمد عندنا 201 والبيهقي في السنن 99 وابو نعيم في الدلائل دلائل النبوة የሚባለው كتاب ላይ 194 والحليه حليه الاولياء የሚሉት كتاب ላይ ደግሞ عندنا 115 من طريق محمد بن اسحاق حدثني محمد بن مسلم بن شهاب حدثني محمد بن مسلم بن شهاب عن أبي بكر بن عبد الرحمن بن الحارث بن هشام عن أم سلمة به وأصل الحديث في البخاري الرقم السابق أصل الحديث انجدي لفظ بالله بخاري 7ኛ حديث يغنيال لالو ايኛውን ደግሞ صدقه امانته صحيح رواه البخاري 3159 وابو نعيم في الدلائل 476 وذكر الحديث حديث እንግዲህ بتمامه እንደዘከሩት ሁሉ በሐዲስም እንግዲህ ይሄንን አያ ሚስማማ አለ ከኛው የሆነ ነው የሚለው ጃዕፈርም ሙጊራ ኢብኑ ሹዕባ ان الله بعث لاك رسول አርጎ ነው ፊና በእኛ ውስጥ ረሱላን መላእክተኛ ሚና ሻሂዱ አቆይችናል ከኛ የሆነ نعرف نسبه ዘሩን ምናውቀው وصفاته ባህሪያቱንም ምናውቀው ومدخله ومخرجه መፈተህም ይቻላል መግቢያ መውጫውን ምናውቀው وصدقه وامانته صادق መሆኑን እውነተኝነቱን አማናን ምናውቀው እሱን ላከልንና በፊት በጃሂልያ ምንሰራቸው ነገሮች በአጠቃላይ እነሱን ተው አንድ ጌታን ተገዙ አለን እሺ ብለን አመንና አላህን መገዛት ጀመር እነዛ ሰዎች አላስቀምጠናሉ ከዛ በኋላ እንግዲህ ተማምል ቂሳ እዛ ሲራው ላይ አልፏል ብለን طيب شاهدون ብቻ ነው ያመጡት وذكر الحديث وقال سفيان بن عيينة عن جعفر بن محمد عن أبيه في قوله تعالى لقد جاءكم رسول من أنفسكم يعلون سفسر جعفر بن محمد عن أبيه محمد الباقر مبالو سوي من آل البيت
لقد جاءكم رسول من أنفسكم بايون يعونوا تفسير انجدي باهونو عقرار بيني عقرار تفسيروا عيسماما من بلو ميقاروا من أنفسكم سايون فايتون من أرقوا ميقاروا فتحوا من أنفسكم الشيء النفيسكم من مالتنا يا شباب በጣም ውድና በጣም ጥሩ ነገር ማለት ነው የዛ ደግሞ አፍዓለ ተፍዲሉ የነፊስ ምን ይሆናል አንፈስ ስለዚህ من انفسكم ባለው ቂራአ ነው ተፍሲር ሙሐመድን الباقر የሚስማማ قال لم يصبه شيء من ولادة الجاهلية كجاهلية ولادة ምንም የነካው ነገር የለም ከሱ ጀምሮ ከናት አባቱ እስከ ላይ ድረስ በኒካህ ነው የመጣው ማለት ነው ምርጥ ነው እንግዲህ አይሻ እኮ ተናግረዋለች ቡኻሪ ላይ ማሳልፈናል في سنن ابي داود በማስተዋወሰው መልኩ ማለት ነው ሌላም ኪታብ ላይ ያሳልፈን ይሆናል አንዋዕ العنكها በጣም ብዙ እንደነበሩ አይሻ ይናገራል في الجاهليه ከነዛ መካከል በጃሂልያ ያሉ ኒካሆች ኒካሁ الناس اليوم አንድ ሰው ልጅ ተኖረዋል ወይ ተኖረዋል እሱ ወልዩ ይሆናል ይመጣና አይቶ መህር ሰጥቶ ምን ያረጋዋል በጃሂሊ ያገባታል ስለዚህ በዛ መልኩ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱላላ አሁን በተባለው መልኩ እንጂ ሲፋህ الجاهليه እሳቸው ነስል እሳቸው ነሰብ ላይ አልተከሰተም ብሎ የሰውዬ ፈስሯል اسناده حسن رواه البيهقي في السنن 790 ይላል والطبري في التفسير ابن جرير الطبري 17518 من طريق سفيان بن عيينة عن جعفر بن محمد عن محمد فذكره عن أبيه مالتنا ورواه عبد الرزاق في تفسيره النشان 147 ومن طريقه الطبري إلى دقمه 17519 عن ابن عيينة عن جعفر بن محمد لم يجاوزه ثم ذكر ابن كثير الحديث يعني قال بኋላ እንግዲህ ابن جرير من انتن ابن كثير من ذك من اوسو خرجت من نكاح ولم اخرج من سفاح الزنا والعياذ بالله እኔ የወጣሁት የተወለድኩት ከአባት እናቴ ጀምሮ ኢላ ፎቅ ከኒካህ ነው ከሲፋህ አልወጣሁም የሚል ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተናገሩትን ሐዲስ እሱን አመጡ الحافظ ابن كثير وقد وصل هذا من وجه آخر كما قال الحافظ أبو محمد الحسن بن عبد الرحمن الرامهرمزي في كتابه المحدث الفاصل بين الراوي والواعي يسوي እንግዲህ الإمام الزهري حديث እንግዲህ رواية ነው دراية ያልነው يا شباب حديث የደወኑት ማን ናቸው ብለናል ዙህሪን እኮ ተቀሰናል ካሁን በፊት አንደኛው በኩል እንግዲህ የደወኑት ዙህሪ ናቸው ሪዋየተን ዲራየተን ደግሞ ያራመ ሁርሙዚ የሚባለው ሰውዬ اول من دون الحديث درايتن ማን ናቸው ያሁን የሚባለው ሰውዬ ያራመ ሁርሙዚ እሱ ምን ይላል ኪታቡ ላይ وقد استد من እንዳለ موصول አድርጎ አምጥቶታል እዛ ኪታቡ ላይ ካለ ኪታቡን ማለት ነው المحدث الفاصل بين الراوي والواعي وقد استدل بعض الجاهلين بهذا الحديث እንግዲህ ሰውየው ቀውይ እኮ ናቸው የፈቂ ታሊቅ ነው على ايمان اباء النبي صلى الله عليه وسلم እንግዲህ ከዛ ሐዲስ خرجت من نكاح ولم اخرج من سفاح النبيات صلى الله عليه وسلم ይሄንንና ማመናቸውን የሚያያይዝ ነገር አለ የለም እኮ በጃሂልያ ራሱ አሁን ያለው ጋብቻ ምንድነው ይያልን ነው ነበረ ብዙ የኒካህ አይነቶችም ቢኖሩ ያሁን የተባለው አሁን ሰዎች ሙስሊሞች የሚጋቡበት ጋብቻ አይነት በጃሂልያም ስለነበረ በዛ ነው የምንረዳው እንጂ አጅዳዱ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢላ አድናን ምን ብለዋል አሉ بعد الجاهلي ይሄ እንግዲህ ዋቂዕን ምን ማድረግ ነው የሚሆነው مكابرة ነው جهل ነው على إيمان آباء النبي صلى الله عليه وسلم وهذا من عظيم جهلهم فليس فيه أي في هذا الحديث أي دليل لأن في البخاري
من حديث عائشة أنهم كانوا في الجاهلية لهم نكاح هو نكاح الناس اليوم. بدي بخاري في مظانهم آياتنا وفي سنن أبي داود ما سلفنا الحديث من حديث أم المؤمنين أيضا يا سلال انجدي جاهلية لا إنكان يالو بصفاح التقرانيوم بنكاح بزاو مشروع بهونو نكاح አይነት ስለነበረ በዛ መልኩ ነው እኔ የተወለድኩት ማለታቸው እንጂ እነሱ ሙእሚኖች ሙስሊሞች ናቸው ማለትን ሙስሊም ላይ አሳልፈናል። አጀብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ራሳቸው ምን አሉ የሚተረጅሙት ማነው ምን ብለው እንደሆነ ነሳኢም ላይ ያሳልፈናል። ባቡ ዚያረቲ ቀብሪ المشرኪ ስለዚህ እናቴን ቀብር አንደኛ ለእናቴ استغفار استئذان አረኩ አላህን ከለከለኝ አሉ። ቀብሯን በመዘየር ደግሞ ፍቃድ ጠየቅኩ ምን አረጋኛል ፈቀደልኝ አሉ። ስለዚህ እንግዲህ ግልጽ የሆነ አባባል أمه التي خرج منها الصعب بشرك لا ينوي موتجي وأبوه كذلك إن آباء النبي وأجداده كلهم مؤمنون هي من عظيم جهل ودرسات سنملس. وقوله عزيز عليه ما عنتم أي يعز عليه الشيء الذي يعنت أمته ويشق عليها. قدي أماتهم يسجرنا أماتهم يطابب نجر بساتهم لا بتعام يكبدات شوال يا عينة رسول ودنا أنت تلاك الله ياله الله سبحانه وتعالى تناجر. ولهذا جاء في الحديث المروي من طريق عنه أنه قال بعثت بالحنيفية السمحة. نبياتنا صلى الله عليه وسلم منالو بالحنيفية قطوالتنا قرب ونج ملانو يتلاكوت مل نبياتنا صلى الله عليه وسلم تناقروا. طيب قدموا لا ويشك عليها الله تشواهن من الفقي في قرة العيون. ووجه الدلالة بالآية أنه صلى الله عليه وسلم يعز عليه كل ما يؤثم الأمة ويشق عليه. قدي أماتنا وانجل لا يمثل نقر هلو أماتنا يستجر نقر هلو بنبيات الله صلى الله عليه وسلم بتعمي كبداتشونا يستجراتشوا. وأعظم ما يؤثم الأمة ويشق عليهم الشرك بالله قليله وكثيره ووسائله وما يقرب منه أو وما يقرب منه متعالى من كبائر الذنوب. وقد بالغ صلى الله عليه وسلم في النهي عن الشرك وأسبابه أعظم مبالغة كما لا يخفى. وقد كانت هذه حالة أصحابه رضي الله عنهم في قطعهم الخيوط التي يرقى للمريض فيها ونحو ذلك من تعليق التمائم. لذلك انجدي مناسبة مطابقة آية للترجمة አሁን ባልነው ነው መግቢያውም ላይ እንዳልኩት عزيز عليه ما عنتم ማለቱ እንግዲህ እናንተን የሚያስቸግር እናንተን ወንጀል ላይ የሚጥል ነገር በአጠቃላይ በሳቸው ላይ በጣም صعب ነው። ከነዛ ቀንደኛው እንግዲህ ሽርክ ስለሆነ ከዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጥብቅ ከልክለው በጥብቅ አስጠንቅቀዋል። በዚህ የተነሳ ሙጣበቃውን በዚህ እናገኛለን። طيب بالحنيفية السمحة حسن بشواهده رواه أحمد 616 هلت 3 من طريق عبد الرحمن بن أبي الزناد عن أبيه قال لعروة إن عائشة قالت فذكرته مرفوعا. وعبد الرحمن بن أبي الزناد مختلف فيه وحديثه إلى الحسن أقرب ولو شاهد ثان رواه أحمد أمستناه لت سلسة 6 والطبراني في الكبير في معجمه الكبير كذلك بزو أرقامات ذكروال إن خطيب البغدادي تشمروال. المهم الحديث بشواهده من النوال بعثت بالحنيفية السمحة حسن بشواهده. وفي الصحيح إن هذا الدين بلو منالو نبيات صلى الله عليه وسلم يسرون. ስለዚህ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ይያሉ ነው አከደው እኮ ነው إن ومعنى إن وأن ولن يشاد هذا الدين أحد منال لا غلب. عائشة كذلك ما خير بين شيئين إلا اختار أيسرهما ما لم يكن إثما. إثم كهنا دقمو أبعد الناس منه يغنال. ስለዚህ ዲናችን ያሸባው ይስር ነው
نماذج أمثلة لما تكس لما فصل لأن جملة رأسه من إلى نال بلوال الشيخ السعدي تفسيراتهم الله سبحانه وتعالى نسأل الله أن يتقبلنا وأن يوفقنا لإتمامه سلز الساتهم يهن جملة ما فصل ما ممكنه شريعة بمولو بزه زوريا سلوهنا ما تنتن ياسجقر على هذه الجملة سلز ديناتين يسرن نياكين منفلقوا أن نترك سودا ይሄ ደግሞ ሊሆን አይችልም ዝም ብሎ ሰበለ ለአንዱማ لا نؤمر ولا ننهى لا لكن ዲናችንን ብንጠብቀው ወደ ተጥቢቅ ስንመጣ በጣም ገርም ነው ከእስልምና የገራ ዲን የለም طيب ስለዚህ إن هذا الدين يسر بلوى النبياتين صلى الله عليه وسلم أخرجه البخاري في الصحيح بزوار قاموش تقصوال 39 يلال 5673 6463 7235 والنسائي في المجتبى 721 እንግዲህ በجزءና በصفحه ያረገ ነው وأحمد في المسند 569 من حديث أبي هريرة رضي الله عنه وشريعته شريعة النبي صلى الله عليه وسلم كلها سمحة سهلة كاملة يسيرة على من يسرها الله عليه ببزو صفات انجدي والصفات لنبياتنا صلى الله عليه وسلم شريعة كلها طروه بنات قرنات يتموالاجنات عونهم قرنات الله لا قرال الله يقرال انجدي الله من يقرال لنكو والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا متى قال راسك فعلنا لفعلك حقيقة تسروا الله أدخلكم كنت تسروا الله ميخلقوا الله أنت من قر لا يمجنيت علب سبب الله شرع رجون يسرى الله سبحانه وتعالى من دونه من قروا إياك نعبد وإياك اللهم أعني على سلسل استعانة متدرجة يا شباب يجبونه من قدون إيازو يعني أرجع قرنا وسلمنا عتشي وقوله حريص عليكم قد عزيز عليه ما عنتم دفع ما يضر بس يفسروتان حريص عليكم أي على هدايتكم إن أنت نتمروا نتكنوا يهي لكن الله رسول صلى الله عليه وسلم بتأهم يقوى إن أنت كأنون من قد نتمروا بتأهم إنقدي دقموا جلب المصالح المنافع البالة طيب ووصول النفع الدنيوي والأخروي إليكم دنيوي هنا أخروي تكم ودنان تندرس بتام قوت الناس استيالو رسول ودنان تتلاك اللاتشو يكت آدم تفسير على حريص عليكم من ملون قديم يفسروا يعني نمي مجمرون وعن أبي ذر رضي الله عنه قال تركنا رسول الله صلى الله عليه وسلم وما طائر يقلب جناحيه في الهواء إلا وهو يذكر لنا منه علما أخرجه الطبراني قد نقر العالم نورون قال رسول الله صلى الله عليه وسلم ما بقي شيء يقرب من الجنة ويباعد من النار إلا وقد بينته لكم فيما معناه مسلم لا يالله إن مثل حديث راسه لفظ بايع طيب سلزة أبو ذر الغفاري رضي الله عنه ابن كثير سند الطبراني إلى أبي ذر قد علي يالونه عند ابن كثير أبو ذر الغفاري أهن تعليقنا من بالوه من قالوا قال تركنا رسول الله صلى الله عليه وسلم نبياتين صلى الله عليه وسلم تتونال أرقونال وما طائر براري يلم يقلب جناحيه كنفوچن የሚያገለባብጥ ክንፉን እንደዚህ የሚዘረጋ في الهواء በዝባየሩ ላይ إلا وهو يذكر لنا منه علما ስለዛ طائر እንግዲህ ዕውቀት አላህ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አላህ ያሳወቃቸውን ያሳወቁን ቢሆኑ እንጂ ምን ማለት ነው ይሄን ማለት ያጀበ ሁሉ ነገር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ያሳወቃቸውን አብራርተውልን ነው ወደ አረፊቅ አልአዕላ የሄዱት طيب رواتዎቹንም ተኽሪጅ አምጥተዋል
الى اخره እንግዲህ ያሉት ነገር ይኖራል وكذلك اخرجه الطبراني قال ابو ذر وهو من روايه الطبراني ايضا وقد ذكر الحافظ ابن كثير بعد هذا الحديث من طريق الامام احمد عن ابن عباس حديث الملكين اللذين اتيا رسول الله صلى الله عليه وسلم في المنام وقعد احدهما عند رجليه والاخر عند راسه ثم ضرب له ولأمته المثل وروى عدة أحاديث في هذا المعنى في رحمة النبي صلى الله عليه وسلم طيب المهم هنا وقال مالت أبو ذر ناتشو طبراني مالت هيدلم قال ضمير فاعله ودمان ملس عليه إلى الصحابي قال رسول الله صلى الله عليه وسلم ما بقي شيء انقدي من شدة رأفته بأمتي يوانا نقرأ الكرم مالو يقرب من الجنة ودى جنة ميقرباتشو ويباعد من النار كسات ميارقاتشو إلا وقد بينته لكم لأن أنت يابرارهوت بيواننجي سلزه انقدي حريص عليكم كما قواقواتاتشو كما ساساتاتشو بنيا كما زناتشو يتنسى يتاوت نقر حتى قال تركتكم على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك إنكم إنما تاو نقر إنيا يالبن يا نبياتنا صلى الله عليه وسلم بلاغ يا درسوتن منالو متواوقن يا نبياتنا صلى الله عليه وسلم سناوق مسرات كشران بኋላ ማስተላለፍ እንጂ ከጀይባችን ከምናምን የምናመጣው ነገር የተሟላ ስለሆነ የለንም طيب رواه الطبراني في الكبير في مسنده أو في من دنا የሚባለው የሳቸው ብለናል في معجمه الكبير عند 647 حديث واسناده صحيح يلنا ولكن في الحديث علة وسبق الكلام عليه في الحديث الذي فوقه نو قبله نو የሚባለው المهم እዛ ላይ ማልፏል ኢላውን እዛ ላይ ዘክረና قوله بالمؤمنين رؤوف رحيم مالته الله سبحانه وتعالى الكلام لا زال لابن كثير كما قال تعالى واخفض جناحك لمن اتبعك من المؤمنين فإن عصوك فقل إني بريء مما تعملون شعراء 2:15 እንግዲህ الله سبحانه وتعالى በዛ አዟቸዋል ክንፈን ለተከተሉ ለሙእሚኖች ዝቅ አድርግላቸው ተዋضع لهم ስለዚህ እንደዛ እንደተባሉት ሁሉ ይሄም አያ ሌላ አያ የሚፈስረው አያ አለና በሙእሚኖች ረኡፍና ረሂም ናቸው የሆነ የኛ መላእክተኛ ወደ እናንተ መጣችሁ ይያለ ነው وهكذا امره تعالى في هذه الايه الكريمه بالمؤمنين رؤوف رحيم እንዳለው ሁሉ አሁን ሹዓራም ላይ የቀራናት እሷንም የመሰለ ደግሞ في اواخر ما لا يلا الحجر ነው ማነው واخفض جناحك زال للمؤمنين نوم في الشعراء لمن اتبعك من المؤمنين فإن عصوك فقل أنا النذير المبين وندنا من آية الحجر طيب المهم نبياتنا صلى الله عليه وسلم سلزها أنت مع أصحابك ومع من حواليك من مهنا اللب لين الجناح لين الجانب مهنا اللب ولو كنت فظا غليظ القلب من دنا ميله لانفضوا من حولك فبما رحمة من الله لنت لهم كالبوال سلزي نبياتنا صلى الله عليه وسلم بزه الله والصفاتشوال وهي قوله فإن تولوا أي عما جئتهم به نبر صواب مهنا የኛ ግን ከተው በኋላ ምን አልጻፈም عما جئتم الى لها ይሆን عما جئتهم به ምን ንስኻላችሁ የላችሁ جئتم ነው የሚለው جئتهم ነው የሚለው ያጀበው የኔ ከኔ ሌላ ንስኻ ያዝ የለም አለ የለም ራሱ እንትኑም የለም ارتحتم انتم خلاص على منورما እንግዲህ ቁርጥ ያጠግባል ነው ችግር የለውም ከለለ የለም ነው ሻሂዱ እኮ ያለው እዛኛው ላይ ነው واخفض جناحك
لمن اتبعك من المؤمنين السنة እንግዲህ بالمؤمنين رؤوف الرحيم አለው ጋር ማዕናው አንድ የሚሆነው ያኛው ነው የኛውንም አምጥተው እየፈሰሩ ነው የኛንስ المهم صواب فإن تولوا إعراض بيادرقوا كمن أي عما جئتهم به من الشريعة العظيمة المطهرة الكاملة قد فإن تولوا ملوا يمتنعني فسرانه لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف الرحيم قال بوالا فإن تولوا السنة ይቺ አያ እንግዲህ አንዳንድ ንስኻ ላይ ምንድም ይያለው መግቢያ ላይ እኮ ብያለሁ የለችም የኛው እንግዲህ የኛ አመጣና እየሸራሐት እየፈሰራት ነው طيب فقل حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم قلت فاقتضت هذه الاوصاف አሁን እንግዲህ قلت الظاهر الشيخ عبد الرحمن صاحب فتح المجيد من ይላሉ እንግዲህ لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف الرحيم እንግዲህ من انفسكم ያለውንም ሲፋ ነው ብለው አራት ሲፋቶች ናቸው ነው የሚሉት አንዳንዶቹ من انفسكم እንዘለው ስንት ያረጋቸዋል ሶስት ሲፋቶች እነዛውን የተዘረዘሩ ሲፋቶች አስፈረዱ التي وصف الله بها رسوله صلى الله عليه وسلم في حق امته ስለ ኡመታቸው ዙሪያ الله سبحانه وتعالى رسولون يمتنباቸው ሲፋቶች አስፈረዱ أن أنذرهم وحذرهم الشركة እንግዲህ እነዚህ ሲፋቶች የሚያስፈርዱት ምንድነው ኡመታቸውን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሽርክ አስጠንቅቀው ከሽርክ ኢንዛር አርገዋል አስፈራርተዋል الذي هو اعظم الذنوب ይሄ ሽርክ የሚባለው ነገር ከወንጀሎች ሁሉ ቀንደኛው የመጀመሪያውና ከባዱ የሆነ وبين لهم أي بين رسول الله صلى الله عليه وسلم لأمته ذرائعه الموصلة إليه ወደ ሽርክ የሚያደርሱ መዳረሻዎችንም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብራርተው አስጠንቅቀዋቸዋል طيب وأبلغ في نهيهم عنها وأبلغ وبالغ ሁለቱም ይቻላል ስለ ወሳኢሎች ስለ ذرائعዎች በመከልከል ዙሪያ ደግሞ ድንበር ድካ አድርሰው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል ومن ذلك من ذرائع الشرك الموصلة إليه تعظيم القبور قبروችን ማላክ والغلو فيها والصلاة عندها وإليها ونحو ذلك مما يوصل إلى عبادتها كما تقدم وكما سيأتي في أحاديث الباب ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጀናበ ተውሂድን ስለመጠበቃቸውና ወደሱ የሚያደርሱ መንገዶችን ምን ስለማረጋቸው ነው ያልነው ባቡ ላይ ስለመዝጋታቸው دليل إجمالي آخر سورة التوبة ላይ ያለችውን አያ አመጡ ይሄ ደሊሉ ምንድነው የሚባለው ብያለሁ መግቢያለሁ ደሊል እንግዲህ ከነዛ ባህሪያቸው لقد جاء رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم كملوا ጠቅለል ባለ መልኩ ለናንተ አዛኝ ነው የናንተ ችግር በጣም በሱን ያስቸግራዋል እሚለው አባባሌ ወስፍ የሚመራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኛ ወንጀል ላይ ከሚጥለን ነገር በጣም እንዳስጠነቀቁንና እንደከለከሉን ስለሚመራ በእጅማል መልኩ ጠቅለል ባለ መልኩ ከሽርክና ከደራኢ ከወሳኢል ከአስባብ الشرك ለመከልከላቸው هذه الآية أما عن إنذاره وتحذيره تفصيلا ወደፊት የሚመጡ አሐዲሶች አሉ እነሱ ደግሞ ዘርዘር ባለ መልኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሽርክ ለመከልከላቸውና ከሽርክ ለማስጠንቀቃቸው ከደራኢ ከወሳኢል ከአስባብ الشرك እነሱን ለመዝጋታቸው ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala የነገሰው ካረገን በሚመጡ ድሩሶች ከሚመጡ አሐዲሶች በተፋሲል መልኩ ያስጠነቀቁትን አይተናልም እና ያለንም نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين